سیاستدان، شاعر، پارٹیاں بھی شت کت کن، جلسہ بھی کسے کت کت کن، گون بیت کت۔ اے کار ہرچ وانندہ مردم کن، تھیوری بوان و آئی ءَ ساچشت ءِ سرا اپلائی بکن۔ کواں بن گپ ءَ زیرے بزی۔ مزنیں نگد کسے ہمشی کہ آ ایشی ءَ را ازمی رنگ ءَ را چون چارے۔ لازم نہ زیکیں کنسپٹ راہبند کسے مرچی ہوں بے، مرچی نوکیں دورے۔ تو نیو امریکن کریٹیسزم ءَ اولی سرا اے سوال ءَ را کسے رد کسے کو۔ ٹھیک ہے، مارکسٹ بلے ادب دنیا توکا مارکسٹ نہ ہے۔ آ یک ادیبے، یک شرگدارے۔ نگد ءِ جند ہم چہ سٹیں تچکیں عملے نہ کہ آ ہم وقت ءَ گوں بدل بوت کن۔ فوٹو ءِ توکا تو گندگ مہ بے، ہما مردم گندگ بہ بے۔ ہوں بھی رومانس میں زیکیں بلوچانا کسے جنگوں کتا اور رومانسوں کتا۔ ادیب، شاعر، نبشتہ کار سیاست کن۔ یک، دو، سے، اسٹارٹ۔ ما واجہ اے آر داد صاحب ءَ یک نگدکارے رنگ ءَ ہم پجہ کاریں۔ واجہ ءَ نوکیں لیکہانی سرا باوست کتا، ساچشتکار دیم پہ دیم و ہمسان و ہمسنگ کتگاں۔ نوں واجہ ما زانگ لوٹیں کہ اے کلیں عمل کہ نگد گوشگ بی، اے عمل ءِ جند چی ایں؟ اے یکے وہ اولی سرا تئی گپارا کمو تچک بکناں۔ جی سر۔ ما مدام وتارا یک کالبے ءَ، یک پرائمے ءِ توکا کنگ کدی نہ لوٹتا۔ جی سر۔ مطلب کہ لکھگ، نبشتہ کنگ یک انچیں سفرے کہ بازیں موسمانی تہا مردم بالکل سر۔ وزان کن۔ تو نگد برے برے من چو حیال کناں کہ واقعی منی تبا گوں ہمگرنچ انت کہ من گیشتر آئی ءَ را وانگ ءِ جہد کناں، بلے نگد بندر ءَ ساچشت ءَ را یا ازم ءَ را کہ آئی ءِ ہما اندری معنی یا انسانی تجربت ءِ ردا آئی ءَ را گیشینگ اور آئی ءَ را دومی ءَ گوں دیم پہ دیم کنگ اور اے چارگ کہ دو مردماناں یک کاری ءَ، یک بنگپی ءَ را، جی سر۔ یک سرحالی ءَ را کجام رنگیں آسری ءَ را برتگ کہ ما آئی ءَ را شرتر اور گہتر بگوشیں اور دومی ءَ ما پدتر کستر بگوشیں۔ جی سر۔ نی نگد و مئے بلوچی لبزانک ءَ آ حساب ءَ کہ مردم کہ دنیا ءِ نگد ءَ چاری، بلوچی ءَ وت آ حساب ءَ نیتکا۔ جی سر۔ بلوچی اے حساب ءَ نیتکا کہ تنینگا بلوچ وانوک ءِ نبشتہ کار ءِ تب باز کوہن ایں۔ آئی ءِ گورا تنینگا بس ہمیش کہ یا و شاعری ءِ مانا بہ بی گیشگیوار، اور دومی ایش کہ آئی ءِ توکا کجام رنگیں جاور و جیڑہ زندگی ءِ بیان جی سر۔ بیتگاں، آ ہمیشاناں دیما آرگ ءِ جہد کن۔ ہما کہ بیسک آرٹ، جی سر۔ ازم ءِ، آ مئے نگد ءَ را کدی دست نہ جتا۔ نہ جتا۔ تنینگا ہم مئے کرا مردم ازم ءَ را، حالانکہ ما بچاریں پوریں کلاسیکل مئے شاعری استے، آئی توکا ما زانت کت نہ کنیں کہ شاہ مرید ءِ شعرے۔ بلے اے دور ءَ ہم مئے کرا شاعر ءَ گوں یا نبشتہ کار ءَ گوں چیزاں چارگ ءِ جہد کنگ بیت۔ تنینگا یعنی یک چاگردی نگدے را بیتیں یا نفسیاتی نگدے را بیتیں کہ مردم ءِ زندگی ءَ را بزان، آئی ءِ رودپتراں تو بزانے، یا چونیں سیاسی جاورانی تہا گوستا زندگی کتا، اے لوگ یا اے عشق، اے رومان۔ تنینگا اے پژدرا آئی ءَ را چارگ بیت کہ مرچی دنیا ءَ باقاعدہ اے راہبند جی سر۔ رد کتگاں، ہلاس کتگاں۔ جی سر۔ پرچہ کہ ما بلوچی ءَ را کہ چاریں ہم مئے کرا ہمچو شاعرانی نام ءَ کہ شاعری ہستے، آیانی جند تنینگا زانگ بوگا نہ۔ مثلاً جام درک ءِ بارہ ءَ ما گوشت نہ کنیں کہ جام درک شاعرے بیتا۔ پرچہ کہ اے گپ سید ہاشمی وتی کتاب توکا پیدا کتگا۔ نی وہدے کہ ما کہ نزانیں جام درک کہ استے کئے، گڑا جام درک ایوکا مئے کرا شاعری ایں، شاعری ءَ گوں ما دیم پہ دیم بہ بیں۔ مثلاً مطلب مانا ایش کہ نگد یک حدی ءَ را نوکیں دور ءِ زمانگاں شاعر ءَ را، نبشتہ کار ءَ را یک کرا کا۔ سر۔ پرچہ کہ اے درا زبان ءِ کارے۔ بالکل سر۔ شاعر ءِ توکا وت آئی ءِ پوئٹکس پیسرا چہ ہست۔ فکشن ءِ تہا آئی ءِ پوئٹکس پیشا چہ ہست۔ نی مئے گوں ہمیش کہ ما آئی ءِ بارہ ءَ را گپ و تران بکناں۔ ما آئی ءَ را بواناں، آئی ءِ اندر ءَ را کستے برواں و ما اے بجیڑاں کہ ایش تہا کہ انسان ءِ کجام رنگیں تجربت بیان کنگ بیتگاں، دیما آرگ بیتگاں، اے نگد ءِ مستریں جی سر۔ جاگہ ایں۔ اے ہما ہند ایں کہ اودا تاثرات یا دل ءِ گپ یا وتی دوستی پشت مہ کپی۔ جی سر۔ مئے کرا ہزار مردم مرچی بھی اگر زیمر ءَ نہ زانت، گوشی کہ پلانی آواز من دوست بھی، آئی حق ہے۔ بلے باز مردم اسے وتی تاثر ءَ گوشت کاں۔ ادا تاثر خراب نہ۔ جی سر۔ کہ تو گوشت کت کنئے کہ من اے چیز چیا دوست بی۔ جی بلے سر۔ ما ہر وقت وتی چاگرد ءَ زندمان ءَ یا وتی لٹریچر ادب تو کسے کائیں، مردم وتی دوستی ءَ کدی گوشت کت نہ کناں۔ ادا وہدے کہ نہ کناں، گڑا نگد کستے بے سوب بی۔ جی سر۔ گڑا ہر مردم وتی جتاہیں نگد کسے بزیری بتری و ہر چیز ءَ وتی رنگ ءَ مانا کنگ ءِ کوشش۔ جہد کستے بکنتے۔ جی سر۔ اور دومی راہبند ہمیش کہ مروچاں تھیوری زمانگ اتکا، لیکہ زمانگ ہلتا۔ ایشانی یک تفاوت ایش کہ تھیوری آرٹ تہا رو و آئی ءَ را ہمودا چارگ ءِ کوشش کسے کا و چیزے کشے کوشش کا۔ جی سر۔ لیکہ پیسرا چہ کسے یک تیاریں چیزے۔ ساری ءَ چہ ترا یک دیرگندے گونے، ساری ءَ چہ ترا یک عینکے کسے گونے، اور تو کسے آئی ءَ چارگ تئی حساب ءَ ہت جوانے۔ تئی حساب ءَ آ قدہ نیت کہ آ حساب ءَ کسے نبی حرابیں۔ مثال طور پر یک مارکسٹ ہے یا ترقی پسند ہے، تو ظاہر ہے آئی کرا ساری ءَ چہ یک فریمے ہستیں، جی سر۔ یک راہبندے آ۔ آ ہما بنیاد مطابق عطا شاد ءَ کسی ارگ ءَ بچاری تو آئی حساب ءَ چیزے کہ بیت۔ تو آ گوشی کہ بھئی نا بزگر و پلانی پلانی و اے طبقہ بیان کنگ بیتگاں۔ تو زوراکارا کستے ایرجیگ کنگ بیتا، آئی ءَ را بے سوب گوشگ بیتا اور مزورا، پوریاگرا را، لنگڑا را دیما آرگ بیتا، اے جوانے۔ جی سر۔ نی ما گوشگ کہ نا، ای وہ تو سربر یک چیزے کہ نگد یک بنگپی گپ ہے۔ جی سر۔ بلے ٹھیک ہے، تو کوام بنگپ زیر بزی۔ مزنیں نگد کستے ہمشی کہ آ ایشی ءَ را ازمی رنگ ءَ را چون چارے۔ مثلاً اے گپ ءَ را چون گوشگ بیتا، چون اے گپ ءَ را بیان کنگ بیتا، کجام رنگیں درشان دابی تہا گوشگ بیتا، کجام رنگیں تکنیک تہا گوشگ بیتا، چنچو انسانی جذبہ و جوش اور مہر، زندگی بارہ، ایک آزماس بارہ چی آرگ بیتا، چی دیما دئیگ بیتا، یعنی بالکل زمان نوکیں تجربت گوں ما دیم پہ دیم بیتگیں کہ زندگی ما سما نہ کتگ۔ جی سر۔ گڑا ما گوشیں کہ اے چیز کسے جوانے و نگد کار ہم ہمیش ایں۔ سر، باز برے چوش بی کہ ما تھیوری یا کہ لیکہ وانیں، ما رشین فارملسٹانی اپروچ وانت یا کہ ساختیات ءِ ہمک بنیادی ٹیننٹس آ ونتا و ما شعر ءِ سرا اپلائی کتا۔ و من کہ ما ہمے ازم کنگاں کہ اے کار ہرچ وانندے مردم کن، تھیوری بوان و آئی ءَ ساچشت ءِ سرا اپلائی بکن۔ و ایشی چہ ابید یک رویہ ایشیں کہ ما باز برا مارا ساچشتے دوست بی ما واہ واہ کناں، دوست نہ بی ما آئی ءَ نانا کناں۔ نو ہمے تھیوری ءَ را اپلائی کنگ و دوست دارگ و دوست نہ دارگ ءَ چہ ابید ہم یک چیزے ہستی کہ آئی ءَ ما نگد گوشاں، اگاں نہ نگد ہمدا گوں۔ اچھا، نگد و بنیادی طور پر ایشی کہ لیکہ اتکگا، تھیوری اتکگا۔ جی سر۔ آ یک فریم جوڑ کستے بیتا۔ جی سر۔ بلے اے کہ تھیوری اے معاملہ اے کستے ساری ءَ چہ یک چیزے نہ۔ لیکہ چونکہ ساری ءَ، مثال طور پر کسے مذہبی لیکہ ءِ مردمے بہ بی، بالکل سر۔ یا دیمروی پسندیں کسے لیکہ بہ بی، یا نفسیاتی نگد ءِ لیکہ کسے بہ بی، یا ہسٹوریکل نگد ءِ کسے لیکہ کسے بی، آ چونکہ ساری ءَ تیار آں۔ جی سر۔ چونکہ آ تیار آں، آیانی بنیاد ءَ چیزاں چارگ بی، مانا کنگ بی۔ اے کہ تھیوری ہے کہ ایشی ساری ءَ چہ ہچ چیز گون نہیں، وت یک جتا یک لیب ہے۔ ازم ءِ اندر ءَ روگ ءِ۔ ازم ءِ اندر ءَ روگ ءِ و آئی ءِ چارگ و چیزے کہ است کشگ کہ بھئی ادا زبان ءَ را چون کارمرد کنگ بیتا۔ آئی ءَ تو بنگپ ءَ را چارگ ءِ۔ اے کہ تھیوری کسے کہتے ہیں، اے چونکہ زبان ءِ گوما سک باز نزیک ہے۔ نزیک۔ اے ایشرا اے کار نہیں کہ اشتو کہ تو چی آرتا، چی نہ آرتا، یا کوام پکرے چیز آرتا۔ آ اے سرپد بی کہ ادا آرٹ یا ازم ءِ علم، مثلاً اگر رشین فارملسٹ تو زانے کہ زبان ءِ سرا چچو، شاعر ءَ چچو کسے زبان ءَ گوں کسے زوراکی کتا۔ چچو آئی ءِ اسٹرکچر ءَ را ساخت ءَ را کستے مٹ کتگی۔ یا فکشن ءِ تہا قصہ ءِ بدلا کستے باز انچیں چیز ہم ہستاں کہ کش و کرا کاینت، یک برے ما چاریں کہ ایشاں چہ چی جوڑ بئیگ ءَ۔ مثال طور پر یک چیزے ہلاس مہ بی۔ مثلاً یک، کہ اگاں تو رشین فارملسٹ ءِ نقطہ کہ وہدے کہ چاریں، آ فکشن ءَ کہ وہدے دیم پہ دیم کسے کن، تو آ اے نہ چاری کہ چیزے آسر بہ بی۔ آئی کرا ایشی کہ چیزے آسر مہ بی، تنیگہ جیڑہ کسے آئی تہا پش کپتگا۔ مثال ءِ ہبرا تو اگاں دوستوفسکی ءِ کسے گداراں چارے یا کہ ٹالسٹائی ءِ چارے، تو ٹالسٹائی کہت نہ جاگے سر کاں، وقت ایک پروگرامے آئی کرا ہستے، آئی توکا بیان کنگ بیتا۔ جی سر۔ بلے دوستوفسکی کرا باقاعدہ تو یہ سما کت نہ کنے۔ تو نہ کنے۔ مثلاً غنی پرواز کرا تو سما کنے کہ غنی پرواز ءَ فکشن چی نوشتہ کتا۔ جی سر۔ بلے منیر بادینی کرا باز برا تو سما نہ کنے کہ آئی چی بیتا نیت آرا۔ جی سر۔ یعنی باز چیز انگا ہستن کہ ما یعنی بارے جیڑ تو کت کنے، اودا آسر بیتے۔ جی سر۔ اودا کٹی۔ نی ای زانے ما نگد و پورا زکا چے ہمیں راہبندانی تہا ہیں۔ جی سر۔ بلے مرچی کسے آ نوک بیتگا۔ جی سر۔ نوک بیگ مطلب معنی ہے کہ زبان آرا گیشتر ارزشت دیگ بیتا۔ و شاعر ءَ را، نبشتہ کار ءَ را ارزشت دئیگ نہ بیتہ۔ آئی گوشتہ، اے زبان تئی امانت اے، اے آرچ کہ نبشتہ کتہ، اے ہم زبان ءِ منتوار ایں۔ جی سر۔ نی ما ترا زبان ءِ تہا چاریں تو کار چونیں کسے کتہ۔ یا زبان ءَ را چو کار، پمشکہ تئی کرا چہ بھئی نبشتہ کار تو مرتہ۔ مرتہ۔ نبشتہ کار مرگ ءِ گپ اودا نہ ایں، رولان بارت ءِ کرا کہ نبشتہ کار نے۔ جی سر۔ نبشتہ کار مطلب معنی کہ تئی نی وس و واک ءَ ہر چیزے است تو کتابی رنگ ءَ مارا دا۔ نی مئے نی وانوک ءِ کسے کارے، ریڈر ءِ کسے کارے کہ آ آئی ءِ توکا چی کشی۔ تو زبان کارمرد کت نا، زبان نام بلوچی ایں۔ جی سر۔ و بلوچی تو مزنیں بارے ترا گون نہیں، کسانیں بارے، یک دمگی، یک علاقہی، یک ڈکشنری منت تو ایر زانتا سرپد بیتگے، ہمینچو تئی تجربات را آرتا، تو ایر دئیگے، ای زبان نہ کٹتا۔ جی سر۔ یہ کسانیں بارے تو ای کارمرد کنگے۔ ادا مچانے کہ ایشی تو کار گپتا چی۔ جی سر۔ زبان ءَ را کستے ای دور ءَ تیوری ءِ مزنیں خوبی چی کہ ای زبان ءَ را ارزشت داتا، ای زبان ءَ را ارزشت داتا۔ لیکہ ءِ دنیا ءِ توکا ای بیتا کہ اودنا فکر ءَ را، مثلاً چاگردی کو ہم نفسیات ءِ فکر کسے بی یا کہ کسے مارکسٹانی کسے فکر کسے بیتے، جی سر۔ یا مذہبی نیکراہی کسے مردمے کسے بیتے، آئی وتی فکر ءِ بنیاد ءَ چاریتے۔ ٹھیک ہے، آ گیشتا۔ آ باز نزوریں یک دنیائے۔ بالکل۔ آئی ءِ توکا کسے بھی اے کارا کت کنتے۔ بلے نگد ءِ اے وڑیں راہبند بھی ہستے۔ پرچا کہ نگد باز برا ڈنی علماں چہ ہم کمک زیری۔ جی سر۔ بالکل آ کسے ہچ آزاد نہ بی۔ مثلاً قاضی سرا ما ایکو کریٹیسزم ءِ حوالے کسے نبشتہ کتگا۔ جی سر۔ ذرا ایکو کریٹیسزم نوکیں زمانگ ءَ یک نوکیں چیزے۔ امریکہ ءَ چہ یا برطانیہ ءَ دیما اتکا، اردو ءَ کمے باز آئی سرا نبشتہ کنگ بیتا۔ ای و یک چیزے آ، بلے ادا بھی تئی ریسرچ کارے نا، یک شرگدارے باقاعدہ روگ وانی یک مردمے کرا ای معاملہ یا ای چیز چچو اتکگاں دیما۔ جی سر۔ یا یک مردمے انسان ءِ بدلا جانورانا، درچکا را یا ابرم ءَ را ہم ہمے رنگے بستار دئیگے کہ انسان ءَ را اشرف المخلوقات گوشگ بیتے۔ اے دوئیں رنگ ءَ کار کسے بیگیں، لیکہ ءِ رنگ ءَ کسے بیگیں، لیکہ نی چو کہ یک حدی ءَ تک نظریہ آ ترہتگ ءَ، انی تھیوری ءِ دنیا کسے دیما کسے اتکا۔ گیشتر۔ او آئینی بنیاد ءَ مردم چیزانا چارگ ءِ جہد کستے کننتے۔ ذرا ازم ءَ را بھی ما ہمے پانات ءَ ہمے بنیاد ءَ گیشینگ ءِ بالکل۔ کوشش کستے کناں۔ جی۔ بلے نی ازم چو کہ زوراکے۔ ازم زوراکے، ازم ہمینچو رواں کن، ہمینچو رواں کن، نگد وتی کارا کن۔ جی سر۔ پرچہ نگد باز جتائیں تبیں مردم با۔ باز مردم کسانی چیزی ءَ را اود سر بیت کت نہ کن، باز مزنی چیزی تہا ہم مانا نہ گندی۔ نی تئی کرا نگدکار چچو کسے ذہینیں مردمے، چچو وانندہ مردمے، چو باز ہزاراں مردم کسے کہتے گوشی شعر بے معنی۔ ادا تو نہ گوشے کہ نگد بے سوب بیتا۔ یا اے فکشن توکا، اے قصہ توکا کسے ہچ نیستے۔ ادا اے نہ، ادا آئی ءَ گوں سیادی کسے کا کہ آ چیزانی توکا روگا چچو۔ یا آئی را پامگ و زانگ سنچ آئی گورا چچو ہستے۔ اگاں ہمینچو آئی کرا پامگ و زانگ سنچ ہستے، آئی اسٹڈی گا ہمینچو کہ تو آپ بگند بچے لفظ کے بھی چیز بے معنی نہ بی، شاعری ادب کسے لفظ کارمرد کا۔ جی سر۔ لفظ کہ کارمرد کسے کنتے تو اودا ہچی وڑی چیز نیستے کہ آ بے معنی بی، بلے باز جاگہ ما راست کت نہ کنے۔ پمشکا باز شرگداراں اتکا کہ نگد یک جاگہ پشکپی و ساچشت دیما رواں کا۔ ای بی، ای یک حدی بی، پرچہ کہ روچے مرچی کہ استیں مزنیں ادیب و نبشتہ کار مانا کنگ بوگایاں۔ بالکل۔ کہ آیانی کرنا آیانی سرا مردماں نبشتہ کسے کتا۔ پرچہ کہ مانا ءِ دنیا کدی بند کستے نہ بی۔ جی سر۔ مزنیں شاعرانی کرا مرچی غالب ءَ را چچو رنگا یا حافظ ءَ را چچو رنگا کستے چارگ کستے بیتی۔ مرچی بلکہ ایلیٹ ءَ را بھی، ازرا پاؤنڈ ءَ را، اے مردماں چچو رنگا چارگ بی یا بودلے ءَ را چچو رنگا چارگ کستے بیتے۔ بالکل سر۔ ٹھیک، یا تو تئی بلوچی ءَ را مثلاً باز شاعر مئے کرا است، ما نہ چاریں، مئے کرا ما انگت کہودا سر بئیگا نئیں کہ آئی معنی ہے جی سر۔ دنیا ہے۔ ای ادا ایشی تہا کستے تھیوری ترا را باز مدد کت کستے کاں۔ کیا چیزا را ساری ہم گوں آئی پروگرام نے، ایک برنامہ نے۔ جی سر۔ آ چیزیں اندرا رو، آئی گوں لیب کا، آئی گوں وقت واب کا، آئی گوں نندی پات کے، اور نی وتی ایک معنی کشے کوشش کا کہ بھئی ایشی بستار کسی چیئے۔ اور اے مردک ءَ کوا اوشتاتہ۔ سر، ما نوں مئے نگد ءِ کہ تیوگیں ربیت ءَ ما گش کمو بلوچی کنگ ءِ کوشش بہ کنیں۔ پہ درور ہما رنگ ءَ کہ ما چوسر ءَ، ایلیٹ ءَ، بیدل ءَ، راشد ءَ و غالب ءَ، نوں یا کہ فیض ءَ ما مانا کنیں۔ جی۔ شمئے خیال ءَ ہما رنگ ءَ پازل، مست ءُ منیر مومن مانا کنگ گیشینگ بہ باں یا کہ نہ، بچار یکے گوشے کہ تو دگہ ربیتی ئے، تو دگہ راجی ئے، جی سر۔ تئی دنیا دگرے۔ بلے چونکہ نگد ءُ اے دگہ زانتانی دنیا ءَ کساں اے نہ گوشتگ کہ اے منی کرا ودی بیتا۔ جی سر۔ اے دنیا ءَ چہ پیداک ئے۔ اگاں یونانی کہ استیں چہ لاطینی ءَ وتی زانت ءَ را کسے دئیگ ءَ ایں، بلے وت کسے سومیری ءَ چہ کسے اثرمند ایں۔ بالکل سر۔ یا چو سنسکرت ءَ چہ کسے متاثر کسے بیتے، یا عرباں چہ کسے یورپ کسے اثرمند بئیگ ءَ ایں کہ پورے یونانی زانت کسے لاطینی دور ءِ ہلاس بئیگ ءَ چہ پد عربانی منتواری ءَ یورپ ءَ کسے کئیت ءُ جی سر۔ سر بیتے۔ اے شعر ءِ یا فکشن ءِ بارہ ءَ ہمینچو زانت علمی دنیا ءِ توکا اے علم، زانت ایک میراث ئے۔ کسی کرا، تئی کرا بھی کئے، منی کرا ہم کئیت۔ جی سر۔ بلے چو کہ ما وتی مردمانا چاریں، چہ کہ مرچاں مئے وتی استعارہ آں، مئے وتی کسے تلمیحات آں، جی سر۔ مئے وتی دنیا ئے، مئے وتی زید ئے، مئے وتی ایک زمانگ ئے۔ پرچہ کہ تئی کرا وت پیسرا چہ اے وڑیں چیز نے۔ تئی کرا کلاسک شاعری ہستے کہ روچ مرچی تو نگیشینتا کہ آئی فارم چی ایں؟ جی سر۔ آئی ہیئت چی ایں؟ وہدے کہ ایک چیزی فارم ءُ ہیئت کسے نگیشی تو آئی سرا گپ چون کسے بیت کت کن؟ نی باز بر تو کسے گوشی مثنوی ئے، باز مردم آئی شعر ءِ نام کسے داتا۔ اچھا غزل آئے گئے، غزل ہم تئی نہ ایں۔ ٹھیک ہے نا؟ غزل ہو تو فارس ءَ چہ کسے رہ زیریں، چونکہ فکشن کہتے ہیں، فکشن ہم تئی نہ ایں۔ تو اے دراہ اصل مغرب ءَ چہ کسے کاینت یا مشرق ءَ چہ کسے تئی کرا اتکگاں۔ تو ہر جاگہ دنیا ءِ دراہیں راجانی کرا یکیں حساب ءَ اتکگاں ءُ دراہ ہمے یکیں راہبند ءَ اشان چارنت تو وتی چیزانا مانا کنگ ءِ کوشش کناں۔ بلے وتی چیزانی مانا کنگ ءِ کوشش اشیں کہ ترا را اے سما بی کہ اگر بلوچ کسے کئیں یا بلوچ ءِ کرا شاعری ءِ کسے کنسپٹ زکی، لازم نہ زکیں اے کنسپٹ راہبند کسے مرچی اوں بی، مرچی نوکیں دورے۔ جی سر۔ مرچی تو زمانگ ءَ چہ گستا کسے نہ، دنیا ءَ چہ کسے گستا نہ۔ تو ہر رنگ ءَ کسے اثرمند کسے بئے، مئے پوریں زندگی بدل بیتا۔ مئے نند ءُ نیاد، لوگ، راہبند، تاکہ ما اشانا کسے چاریں کہ ہمینچو کہ آسراتیاں کہ مئے کرا اتکگاں دراہ مغرب ءَ چہ کسے پیداک ءَ ما انا ایوکا نہ اے کارمرد کنگ ءَ، بلکہ آ مئے کسے مچانکی نزانشت ءِ بہر کسے جوڑ بئیگ ءَ۔ بالکل۔ نی دیمتریں کہ اے پدریچ کسے کئیت کہ وتی درشان ءَ کن، اے درائیں چیز آئی ءَ را گون باں۔ جی سر۔ ایشی ءَ را آ کاہ ءُ کڑب، آ جنگل، آ گیابان، بلکہ بگندے ایشی کرا میاینت۔ جی سر۔ اے رنگ گون نہ، پرچہ کہ نی جنگل ہوں شہر بیتگ۔ گپ اش کہ تئی جست کہ اتکگ دیما۔ جی سر۔ کہ ما ظاہر ہے لہتے چیز مغرب ءَ چہ کئے، لہتے مشرق ءَ چہ کسے کئیت، فکری لیکہی رنگا۔ جی سر۔ مئے کرا ما دراہ ہما ونتگ۔ جی سر۔ اے عیب گوشگ کسے نہ با، اے علم ءُ زانت ءَ یک دومی راجانی گورا کسے رونت تو کاینت، ما یکے دومی ءَ را سر باں۔ جی سر۔ تو بلے ایشی معنی اے نہ کہ ما وتی مردمانا کسے وتی زمانگ ءَ چہ یا وتی راج ءَ چہ یا وتی بندپتر ءَ چہ گستا کنیں، چاریں۔ جی سر۔ بلے اگر تاریخ ءَ کسے بیائیں، دستونک کسے بیائیں، دستونک ءَ را ایران ءِ کسے آئی ربیت کسے چی ایں، ہندوستان ءِ ربیت کسے چی ایں، یا بلوچی ءَ را واقعی راستی ءَ وتی دستونک ءِ یک انچیں ربیتے پیداک کتا، یک انچیں راہبندے آرتا، تو ما گوشت کت کنیں بھئی اے مردم سید ہاشمی را کہ اے دستونک کسے آرتا تو اے جتا، اے ہندوستانی یا پارسی دستونک نہ۔ یا فکشن ءَ تئی کرا مردمانا یک انچیں ربیتے آرتا کہ آ مغرب ءَ چہ جتا ایں۔ پرچہ اردو ءِ جندے مردم گوشاں کہ اردو ءِ فکشن رائٹر ءَ ہم وتی اردو ءِ فکشن ءِ یک ربیتے کسے پیداک نہ کتا کہ ما جتا آئی سرا گپ جت کت بکنیں۔ جی سر۔ نگد کوام جاگہ یک علم زانتی رسی، انسان ءِ میراث ایں، ترا منا یکے دومی اتکا و سر بیتگاں۔ تو ما وتی مردمانا ہمے راہبند ءِ ازمی حسابا۔ تو تئی کرا مرچی بھی اگاں یک مردمے گوشی کہ مبارک قاضی ءِ بلے زندگی ءِ بارے ما بزانیں، آ بلی گوشگے کہ ما لیکھاں چہ آزاد آ۔ بلے ما گوشاں نہ، اے گپا کہ تو کنگے، اے ترقی پسند تنقید لیکھے ایں وت۔ جی سر۔ نہ؟ تو گوشے کہ شاعر و آئی زندگی ای دریں ہوار کنے، ما گوشاں ای رومانی کسے لیکھے، ای نفسیاتی لیکھے۔ پرچہ کہ ما انسان کہ وہدے کہ پیداک کسے بوتگاں، یک چاگردے، یک زندگی ءِ مکتباں کسے ما ونتہ، تو مئے نزانشت تہا بازیں کٹمانی بازیں موسم و رنگ استاں۔ استاں۔ کہ آ وت درشان تو کاں۔ کسے نہ گوشی کہ مئے انچیں گپے کسے کنگا ایں، انچیں جستے دیما آرگا ایں کہ چدو ساری کسے آ نیست۔ نہ، ایوکا ما ایشی را کسے کنگا ایں۔ من سرپد باں، اے وڑیں چیز کسے نیست ایں۔ تو ارزانی کسے بوشے کہ ہمے مردم کہ نبشتہ کن کہ یار بلوچی نگدارا کسے بچارے ایلیٹ کئے، پلانی کسے کئے، اے کئے، آ کئے۔ تو ہمے کہ گپ کہ کنگے نبشتہ کنگے تو چہ اے وت چنائی مارکسی پروگرام حساب گپ ایں۔ جی سر۔ ٹھیک ہے۔ اے چنائی کسے سجاد ظہیر کسے مثالاں دے گئے، قرار حسین کا دے گئے، مجتبیٰ حسین کسے مثالاں دے گئے کہ ناماں گرگا نہ انتے، بلے گپ ہمایاں، یا فیض کسے گپا کسے جنگا ایں۔ جی سر۔ نی ایشی ءَ تو آزاد بیت کت نہ کنے، پرچہ کہ اے وت کہ نگد تئی کرا، مثلاً اگر تو سلامتی رنگے کہ کریم دشتی کے ناما کہ گرے، تو اودا مئے ربیتا چہ بندات کسے میتھیو آرنلڈ اور کسے ٹی ایس ایلیٹ مثال کسے ترارا۔ جی سر۔ تو ایف آر لیوس کسے ترارا گونا تو دیما پیدا کیا۔ چونکہ آ علم ہے۔ جی سر۔ یک زانت ہے، کواچ کہتے، چرنگا کسے کہتے۔ یہ ہم ہستے کہ مروچہ مردم گپ جنگا آیا۔ جی سر۔ کر دیمتر چی بیتے؟ انگت تو نگد ردا و ہما کہ ابتدائی بنگیجی کاراں کسے نہ بیتگا۔ نہ بوگا کہ نہ نی تئی کرا تو کسے غزل بندپتر سرا تئی کرا چیچو کتابا۔ تدریسی درسی کتاب ہم تئی کرا اے ڈول نے کہ تو وتی وانوک ءَ را سوج بدیے کہ فکشن گوشاں چیا۔ یہ پلاٹ ءِ بارہ چچو مردمانی تنیگا بچے پلاٹ و یکے و نہ۔ پلاٹ ءِ مرچی ارسطو ءِ لیکہ ءِ سرا رشین فارمسٹ ٹک ٹاک گپ کسیں جا۔ و مرچی آئی ءِ شکل و آئی ءِ دروشم، آئی ءِ رنگ کہ آ نہ زکیں کہ تو اسکول یا وانگ جاہاں یا یونیورسٹیاں ترا وانینگ بیتا۔ جی سر۔ نی ہر چیزے کہ وہدے کہ شکل رابند مٹ بگل، مئے کرا پجاری رنگا ہم اے وڑیں کتاب کسے نیست۔ یعنی نگد گپا چہ ساری مئے کرا چمشانک ربیت ہم سلامتیں تئی کرا نیتکا۔ تئی کرا ریسرچ نیتکا کہ ابری کار درا یک جاگہ بھی من معلوم بھی کہ مئے کرا فکشن چی نوشتہ کنگ بیتا، نی ایسا نگد بھی نا۔ بالکل سر۔ یہ دستونک تئی کرا کو چچو کسے نوشتہ کنگ بیتا، چچو تب و میل اتکا۔ پچا ہمیں مردم کہ بلوچی اندے شاعری سہ دور، چار دور توکا کسے بار کسے کنا، تو آ کدی تب و میل کسے گپا نہ کنا۔ آ مردمان حساب کنا، کئے ساری ہیں، کئے کسے رند ہیں۔ جی سر۔ کئے کسے پیش ہیں، کئے کسے سر ہیں۔ بلے یہ نہ کنا کہ کیا را کوام دورا را کسے استعارہ آورتا۔ یا کوام دور کسے بنگپ چونے کسے بیتے۔ کئی کرا کسے کوام دورا چہ جنس کسے، جنسیات بندات بھی، یا قمریات کسے بندات جی سر۔ کسے بیتے۔ ای تب و میلانی سرا و مئے کرا کسی را ٹچ نہ کتا، انسان را بیان کنگے چچو رابند زکی ملا پازل کرا بیتگا مرچی بھی ہمیشہ اننا۔ جی سر۔ یا مست، تئی شاہ مرید شاعری تو کسے کایا اودے چی جیڑا بیتگا، انگے جیڑا کسے چی ہیں۔ مثلاً بنوکی چیزاں سرا کار نہ بیتا، ای درائیں سرا کہ کار بھی تو شن سرا آرامی رنگیا نی ما نگدی حسابا گپ ترانے بندات کت کنے۔ جی سر۔ سر، انچو کہ ما تیوگا نگدے سرا گپ آتیں و پدا اتکیں بلوچی نگدے توکا۔ دگہ یک جیڑہ کہ ما سما کتا ایشیں کہ دنیا توکا نگدکار کہ بوتگاں، ہاں، یک جاگے اوشتاتہ بوتگاں۔ وتی ایریا یا وتی دبستان توکا یا کہ وتی اسٹیٹمنٹ توکا۔ بلے بلوچیا کہ ما نگدا چاریں، ما نزانیں مئے نگدکار کجام اسکول آف تھاٹ ءِ منوگرے، پرچکہ یکیں وقتا آئی کرا باز اپروچ استاں۔ او منی علی عیب نہ۔ اچھا۔ عیب ہمائیں کہ آ یک جاگہے اوشتاتہ۔ سر، نگد کو بھی انچو۔ آ فکری حوالہ ہے، مثلاً تو اگا ترقی پسند فکر و خیال مردم ہے تو تئی کرا نگد کسے مارکسی نگدا چہ دیم تر نہ رو۔ جی سر۔ ٹھیک ہے؟ یا تو کسے اگر چیزاں چو نفسیاتی رنگا چارگا ہے یا نفسیاتی دبستان مردم ہے تو تا ہمودا قید کتا۔ جی سر۔ مشا اودا قید کنگی نہ ہے۔ جی سر۔ مرچی نگد کسے زبان گوما بندوکے۔ تو بازیں پاناتا تو چیزیں پر یک سفرے کسے کنان بے ترا ما سما بھی کہ یار ما یک کوئی چاگردی نگد حسابا چیزا را چارگا بیتگاں۔ جی سر۔ نی منی علم یا زانت یا تجربہ تو گیشی کسے اتکا تو ما ایر ساختیاتی حسابا چارگے کوشش کناں۔ جی سر۔ ٹھیک ہے، یا رشین فارملسٹانی حسابا کسے کوشش کناں۔ جی سر۔ ای تو پجاری رنگا ایشانی آیگ بھی ابری ضروری ہے نا، پرچہ میں کر ویسے کہ تو یہ تنیگا نہیں کہ کئے کوام تھاٹ ہے۔ ہاں، تو گوشے کہ لاتے مردم کرے یہ ہستیں کہ آ چیزے اندرا روگ ازم آرا گیشتر ٹچ کنگ ء، جہد کنگ ء۔ جی سر۔ یعنی غزل توکا استعارہ، امیج سازی، اے چیزانا چارگ ء کوشش کنگ۔ مثلاً ما ہما زمانگا چہ اکثر بیشتر منا را ہمے چیز دوست بیتگا۔ جی سر۔ ما کدی افسانہ توکا اے نہ چارتا کہ آئی توکا بیان چی دئیگ کسے بیتا، اود لیب چی کنگ بیتا۔ جی سر۔ یا چونیں انسانی تجربت بیان کنگ بیتگا۔ جی سر۔ یا ما ہما زمانگا ہم کسی شعرا را کدی اے نہ چارتا کہ ایشی توکا زندگی واسطے نا ہر جاگہ ہستے۔ ٹھیک ہے، من اے چارتا کہ زندگی اے تجربہ تارا ازمی رنگا چچو بیان کنگ جی سر۔ کستی بیتا۔ بالکل سر۔ تو ما گیشتر منی جندارا کہ اگر چیزے کہ نبشتہ کسے کتا تو ما وتارا ہمیں دائرہ ما چارتا سوبمند ترین دائرہ جاگہ ہمیش۔ جی سر۔ پرچہ مطلب کہ انی کسی یک جاگے چون بوشتی، آ دور ختم بیتا، انی تو بوشے کہ چاگردی نگد حساب ءَ، ما برے کسے اے آر داد ءِ زندگی ءِ کسے لائف ءَ وانا یا نفسیاتی حساب ءَ لائف ءَ کسے وانا۔ جی سر۔ تو اے بیت کت نہ کنا، پرچہ کہ نوکیں نگد دبستان کہ اتکا تو نیو امریکن کریٹیسزم ءَ اولی سرا اے سوال ءَ را کسے رد کسے کو۔ جی سر۔ کہ بھئی شاعر ءَ را بوان۔ جی سر۔ یا شعر ءَ وان۔ جی سر۔ مثلاً ہے نا، شعر تئی واسطہ اژدری ہے نا۔ بالکل۔ شاعر کسے اژدری نہیں، پرچہ کہ من ترا پدا گو کہ میں وتی بلوچی شاعری توکا ہزاراں مردمانی بارہ تنیگا ما گوشت کت نہ کنے کہ آئی شعر ہے۔ بلکہ مردم برے برے بے تواری ای گپاں کنے کہ ملا فاضل شعر ہے یا کہ ملا قاسم شعر ہے۔ قاسم شعر۔ یا بالکل یہ جام درک شعر ہے یا جام وت ڈومے بیتا یا غازی بیتا۔ جی سر۔ یہ کہ پٹ پول توکا یہ چیز کسے آ رہے بیتا۔ نی وہدے کہ نوبت کہ اے رنگ ءَ بہ بیت تو یک مردمے بگندے تاریخی و مارکسی نگد ءِ بدل ءَ پدا نیو امریکن کریٹیسزم ءِ دبستان ءَ گوں ٹچ بکن۔ جی سر۔ و پدا یک مدتی ءَ چہ پد تو آئی ذہن ءَ کسے کہتے کہ ادا ہم چیزے گرگ ءِ، دست ءَ آرگ ءِ، شہار و گشاد انچو مزن جی سر۔ نہ تو آ بگندے ساختی، چہ ساختی ءَ تو اسٹرکچرزم ادب ءَ را وانگ ءِ یک راہبندے۔ جی سر۔ ٹھیک ہے نا؟ اصل ءَ بنیاد ءَ کسے ہستے آ ازمی کسے نگد ایں۔ فکشن ءَ بھی یہ ازمی روایت ءِ حساب ءَ کسے چارگ دیما کنگ و آئی ءَ گیشینگ۔ جی سر۔ شاعری ءَ را بھی کسے آئی ازمی روایت ءَ چارگ گیشینگ۔ یک جاگے بندوک بیگ منی ہیال ءَ آ نقاد ءَ چہ زیادہ جی سر۔ کسے آ یک سیاسی یا سماجی یا چاگردی فکری ءِ گوما وتی یک کمٹمنٹے آئینی بی، و ہمیشی بنیاد ءَ آ سجیں زندگی ہموداں لیب کناں۔ جی سر۔ کہ تو چارے کہ اوداں آ بے سوب بیگ ءَ۔ جی سر۔ مثلاً تو کدی اے گپ ءَ را کسے وش بے کہ عطا شاد ءِ ساہ کندن ءَ را کسے نظم ءِ حساب ءَ چارگ کسے مہ بی، یا زبان ءِ حساب ءَ چارگ کسے مہ بی، جی سر۔ یا ایوک ءَ کسے آئی را اے چارگ بی کہ فکری رنگ ءَ کسے آ چونچکے مزنیں شاعرے۔ جی سر۔ موشن نا، زبان ءِ حساب ءَ بچارے شاعر مزنیں نا۔ استعارہ ءِ حساب ءَ بچار ایشی ءَ را کسے چون کسے مزن ایں۔ تو ای اژدری نہ ایں، لازم نہ ایں کہ مونوشہ کہ انی کہ چونکہ تئی کرا نوکیں لیکہ کاں کاں ما وانی، مثلاً قاضی ءَ را ایکو کریٹیسزم ءِ تناظر ءَ چاری۔ جی سر۔ اگرچہ ای اکریں بلائیں کسے نگدی دبستانے نہ ایں۔ جی سر۔ ایشی بنیاد ءَ تو کدی نگدی دبستان مستریں ہما ایں کہ آ دو چیز ءِ نیام ءَ تفاوت کسے ایر بکاں۔ جی سر۔ اے دگری ءَ دیما بیاری کہ کئے شرتر و گہتر ایں۔ سر، چونی ءَ، مطلب ایش کہ ما اگاں ویسٹ ءَ بچاراں، یکیں وقت ءَ فارملسٹ اوشتاتگاں، نیو امریکن کریٹک اوشتاتگاں، چیدگ نویس و امیجسٹ و ایک گروپ اوشتاتگاں، یکے آرٹ فار آرٹ سیک ءَ ڈیپینڈ کنگا، یکے گوشگا کہ نا، ادب لبزانک گوں زندگی ءَ نزیک بہ بی۔ بلے ما سما کنیں کہ مئے کرا یکیں وقت ءَ درستیں چیز اتکگاں۔ نوں ما اے گپ ءَ کنفیوز ایں کہ مئے آ کجام مردماں کہ ترقی پسند لیکہ سرا اوشتاتگاں، آ کجام مردماں کہ گوشاں کہ ادب ءِ کستیں معاملہ تشاں زندگی ءَ گوں انکا نزیک مہ بی کہ چٹا زندگی ما جذبات پشت بہ کپاں۔ نوں ما نزانیں کہ ما کئی کرا برویں و ہمائی کستیں دلیلاں گوش بداریں۔ مئے کرا یکیں وقت ءَ درست پورا موجود نہ، تو کسی دلیلاں گوش بدار، یک وانوکی حساب ءَ تو وت کہ بس وانوک بھی کسے یک شرگدارے۔ است سر، بالکل۔ ہر وانوک ریڈر کسے آ وت یک شرگدارے، مرچی تو ریڈر ریسپانس کریٹیسزم ءَ چو رہی ہیں، نگد ءَ کسے چہ شرگداراں چہ آرٹ ءَ را آزاد کسے کتا۔ جی، جی۔ وانوک دست، بلے نہ وانوک ءَ را بھی کسے لائق بیگی۔ جی سر۔ یہ انچیں وانوکے کسے نہیں کہ آ غزل ربیت ءَ کسے نزاں و پدا کسے واہ واہ بکاں و بوش کہ یہ پلانی ءَ چہ شتر کسے گوشتی، اوداں بھی وانوک یک مزنیں وانندہیں مردمے، جی سر۔ تیاریں مردمے۔ نی تئی کرا اگاں باز چیز کسے اتکگاں، بھی من سرپد باں انچو کسے نہ اتکگاں۔ جی سر۔ مطلب آرٹ پارٹ، آرٹ کسے چی ہے؟ ٹھیک ہے؟ و آرٹ پارٹ زندگی کسے ای چی ہے؟ جی سر۔ نہیں، دوئیں چیز نیا۔ جی سر۔ ادب ہے اصلا، ٹھیک ہے نا؟ اوداں خالی یک گپے کسے ہستے کہ بھائی یک شاعری ءَ را شاعر ءِ حساب ءَ چارگ بی۔ جی سر۔ بچار من تو، ما ترا گونڈیں مثالے، تو گل خان نصیر ءِ شاعرے کسے بزیر۔ تو گل خان نصیر ءِ یک شاعرے بزیر کہ آئی ءِ توکا ہم کسے لنگڑی و بزگی و پلانی پلانی بیان کنگ بیتگاں۔ جی سر۔ تو پدا بیا آزاد جمالدینی ءِ کرا کہ آئی ءِ کرا بھی وڑی شاعر ہستے۔ نی ای دوئیں تو دیما کنے، یک بنگپے و لنگڑی بزگی سرا وہات۔ نی چہ شاعر بیگے نا، شاعری کجا ہے؟ بزگی وہ تو بیان کو۔ جی سر۔ فکشن تو بھی تو بزگی بیان کو، تو مثلاً بیان کسے کو کہ مرچاں تنگ دستی باز ہیں و مردم وتی چکانا کسے بہا کنگا ہیں یا مردم خودکشی کنگا ہیں۔ ٹھیک ہے، تو ہوں گوشتا، ما ہوں گوشتا۔ بلے ما چونکہ فکشن ہے کہ یک وتی پوئٹکس ہے، قدیمہ چہ ہستے۔ شاعری یک پوئٹکس ہے، وت قدیمہ چہ ہستے کہ وتی شاعری جوڑ بی۔ بنگپ وہ تو آرتا نا۔ نی شعر جوڑ بیگا نہیں۔ جی سر۔ اے کہ لبزانک پہ لبزانک ءِ مردماناں کہ باز برا میاری کنگ ءِ جہد کسے کنگ کسے بیتی، اے مندر دگہ ہچی نے۔ آ گوشی کہ اے درائیں چیز بیان با، بلے ابری بچار شاعری یا شاعری نہیں۔ مثلاً پورے کسے نیو امریکن کریٹیسزم ءِ راہبند کسے ہمیشی۔ جی سر۔ اور آ کہ لبزانک ءَ را زندگی معنی زیرگی، آ ہما وہدا اتکا، اشتو تو تی عصر ءَ را ہمے ٹائم توکا ہرچی بئیگ ءَ، ایشی ءَ را بیان کستے بکن۔ جی سر۔ بلے ما گوشیں زندگی سک باز مزن ایں۔ بالکل سر۔ زندگی توکا ایوکا سیاسی جاورانی آیا کستے ایوکا بیان بوگ یک کسانیں گپے۔ جی سر۔ زندگی ہمیچو مزن ایں کہ تو اے کوام چیز ءَ کشت کت کنے۔ مئے ماتے پتے دوستی، برات، گوار، زندگی، کٹم، جنس، مردمگری، چکرا باز کسے جستا۔ اے مدام ہما مردم آرتگاں کہ چنائی آ بندرا بیتگاں سیاسی مردم۔ جی سر۔ سیاسی مردمانی کرا مرچی بھی آرٹ ادب کستے اشنگ کہ تو اشتو کچی بیان کتا۔ نا، آ بھی بیان ریٹ ءَ ترا انچو جست کن کہ پیماز کلو کسے چیچکیں یا مردم ووٹ دیاں یا نہ دیاں۔ جی سر۔ یا جاور کسے، آ کدی نہ گوشی کہ زندگی ءِ ہمے ایونٹ ءَ را تو ازمی رنگ ءَ را چیچو کسے بیان کسے کتا۔ جی سر۔ نی یک شرگدارے باز جاگہ کسے لیب کت کت کن، بازیں دبستان ءَ شت کت کسے کن، وتی وہد موسم ءِ حساب ءَ۔ مثلاً تو یکے ٹیم ءَ چارے، مثلاً کریم دشتی، گنی پرواز یک ٹائم ءَ کسے اتک آئی ءَ را، مثلاً یکیں وہد ءَ آ زندگی ءَ را ارزشت دئیگ ءَ۔ جی سر۔ ٹھیک ہے، جیڑہ و جنجال ءَ ارزشت دئیگ ءَ۔ بلے یک وہدے کسے ات، کسے آ گوشی کہ تا کہ آئی توکا زیبائی، شررنگی کسے مبی، جمالیات کسے مبی، ہم آئی ءَ را ازم گوشت کت نہ کناں۔ نہ کناں۔ جی سر۔ نی تو اے بھی تو کت نہ کن کہ تو پیداک بیتے کہ تو شے کہ بھئی ما اے دنیا ءَ کار کناں۔ ہاں، چوشیں بازیں مردم کسے مثلاً اردو ءَ، انگریزی ءِ توکا کہ آیانا یک پیڑی ءَ یک پاناتی ءَ کار کتا۔ بلے یک تخلیق ءِ پانات ءَ نئے۔ نی ما وتی کلاسیکل شاعری ءَ کسے وہدے کہ چاراں تو ما اودے رشین پاؤنڈ پلانی پلانی و بے اتکو کت کستے نہ کناں۔ جی سر۔ تو آئی ءَ را ما وتی گوستگیں ربیت ءِ حساب ءَ دیما کناں کہ زیکا مرچیگا چہ کسے، ایشی ءَ را چون بہتر بیان کنگ بیتا یا گوشگ بیتا، زبان چچو بہتر کارمرد کنگ بیتا، چچو استعارہ، امیج سازی مست، شے مرید ءِ کرا ہستیں یا کہ کسے بالاچ ءِ کرا ہستیں۔ جی سر۔ نہ، ادا ما کسے بالکل آیانی کسے لاچار، بلے بنیادی بیسک شاعری کہ ما سبق کن استعارہ، استعارہ کوا کارے؟ استعارہ و کدی بلوچی ءَ را نگیشینتا نا، ملا پازل نوشتہ استعارہ ایشی ءَ گوشاں۔ یا تشبیہ تو ہما ہے نا کہ آئی بارہ کسے عرباں کسے گپ جتا یا کہ کسے تی بوتیکا ءِ تہا کسے ارسطو ءَ را کسے گپ جتا۔ جی سر۔ تو اے دگہ مردماں کسے ہم زرتگا۔ نی تو وتی کہ کلاسک آرٹی ءَ را کسے کئے تو آئی ءَ را وتی تہذیب و ربیدگ ءِ حساب ءَ چارے۔ فکشن ءَ را کسے تئی کرا من گوں ساری گوں کہ وڑی ربیدگ نے تو گڑا مختلف پہ کسے مغربی تھیوری اتکگا ہمایانی بنیاد ءَ چارے۔ پمشکا لازم تو یک جاگے اوشتات کت جی سر۔ نہ کنے۔ پچے یک شرگدارے من گوں کہ آرٹ ءَ را ایوکا کسے وتی یک نظریہ و فکر ءِ حساب ءَ چارگا نہ۔ آ آرٹ ءَ را آرٹ ءِ حساب ءَ چارگا۔ وہدے آرٹ ءِ حساب ءَ چارگا تو آئی ءَ را بازیں تھیوریانی دنیا ءَ روگ کپی۔ روگ۔ و ہمایانی بنیاد لاتے و لازم آئی ءَ را کسے گون بہ اودے چارگ ءِ جہد کسے کنتے نا۔ مثلاً یک تو مارکسٹی کرا کسے پیس کسے باز مزنیں شاعرے۔ جی سر۔ بلے یک مردم ادب ءِ مردم، ٹھیک ہے مارکسٹی، بلے ادب ءِ دنیا توکا مارکسٹی نہ۔ آ یک ادیبے، یک شرگدارے۔ آ گوشی کہ نا بھئی کسے راشد کسے پیزا چے باز مزنیں شاعرے، زبان ءِ حساب ءَ مزنیں، بنگپ ءِ حساب ءَ مزنیں، استعارہ ءِ حساب ءَ مزنیں۔ بلے اے کہ گوشگا ایں، ایشی پیز اے ہاترا مزنیں کہ پیز وتی وہد ءِ زمانگ ءِ توارے بیتا، جی سر۔ آوازے بیتا۔ تو چہ توار آواز تو حبیب جالب کرا بیا۔ ٹھیک ہے، فلانی کرا ہم ہستیں۔ بلے ہما ازمی رنگا نا، پمشکہ تئی کرا مغرب بچار آ و تنقید آئیں و باز کجا ایں۔ جی سر۔ یونان سفر ءَ یلا دے، پدا لاطینی دور ءَ داخل کستے بئے، پدا کسے فرانس ءَ، پدا کسے تو کائے تک یورپ ءَ را کسے سر بئے۔ چو مشرق ءَ مزنیں سلسلہ اے۔ مرچی ساختیات ءِ بازیں سوال ہمایاں جی سر۔ کہ آ سنسکرت تہا کسے بندات کسے بیتگ۔ پدا کسے تو چارے کہ ہاں، عربانی سرا بوتیکا ءِ باز اثر ایں۔ عربی تنقید توکا سک باز انت، چونکہ پارسی کرا ہم لاتی چیز آیانا وتی آرتگاں، خاص طور پر اے فصاحت و بلاغت ءِ صنعت معاملہ کسے بیتگاں، تو اے آیانا وتی چندے چیز آیانی ہستا، اے نہ نیستا آیانی کرا۔ ٹھیک ہے، بلے آل اوور اے درا دنیا جہان ءِ نقد یکی دومی ءَ را اثرمند کنگ۔ کنگ ءَ ایں۔ جی سر۔ اور یک شرگداری ءَ باز برا آرٹ لاچار کن۔ آرٹ لاچار کن کہ اودا ما اے سلاہ و ہتھیاراں گوں جنگ کت نہ کناں۔ کہ منا ادا باقاعدہ اے چیز ءَ را کستیں رشین فارملزم ءِ بنیاد ءَ چارگ کپی۔ جی سر۔ مثلاً ہمایانی راہبند ءَ ما ایشی چاراں۔ اے نہ کہ پیشا چہ یک چیزے کہ ہستے تو شے مراں اے بنیادا کہ چارانے، ان ترا ضرورت کپی بھئی اے نوکیں فکشن اے، اے رنگا بیان کنگ بیت، بھئی اے رنگا زبان بیان کنگا رشین فارملسٹانی راہبند چی ایں، یا پلاٹ تصور آیانی کرا کسے چی ایں، یا کریکٹر کسے تصور آیانی کرا کسے چی ایں، ادا تو باز برا ترا ادا کمک زیرگ کپی۔ جی سر۔ تو آیانی دنیا ترا روگ کپی۔ واجہ اے آر داد صاحب جند کہ وھدے ساچشت نویسگا بی، اے وھدا واجہ گورا نویسگ کیلو چی ایں؟ نوں ما اتکیں واجہ اے آر داد صاحب جند کرا۔ نویسگ بچار مانی، یکے وشی کہ یک طبیعت لازم بہ بی۔ جی سر۔ بلے ما کدی آرٹ یا ازم ءَ را کسے چو لاشعوری چیزے کہ استے جی سر۔ نہ گوشاں۔ جی سر۔ پمشکہ سگمنڈ فرائیڈ ءَ گوشتگ کہ ترا دو گام ءَ وت روگی ایں۔ جی سر۔ اور وتی لاشعور کہ استے وشت کنگی ایں۔ جی یعنی سر۔ وتی وس یک طبیعتے جوڑ کنگی ایں۔ بلے کہ تخلیقی عمل نبیسگ ءِ ہر کسی کرا وتی یک موسمے کہ استیں بیتیں۔ جی سر۔ منی کرا ہم اے وڑیں موسم کہ استیں بی کہ باز برا مستریں چیز یا کہ دنیا ءَ چارے یا کہ وانے۔ جی سر۔ تو وانے اناگہ تو سما کسے کنے کہ تئی کرا قصہ ہی استیں۔ جی سر۔ اے قصہ باقاعدہ تو نبشتہ کنگ لوٹی، حاضر بہ بے۔ جی سر۔ انچو کہ شاعری ءَ بھی من اے سرپد نہ باں۔ کہ آتے ہیں غیب سے یہ مضامین خیال میں۔ غالب ءَ تو اے وڑیں گپے و جتا۔ جی سر۔ بلے تئی کرا غزل ءَ اگاں شعرے کسے اتک آئی پورا کنگ ءِ واسطہ ہم ترا را باز کار کنگ کپی۔ جی سر۔ یا نظمی ءَ کسے یک بندے ترا ات تو خیال کوئی نظمی بیت تو کت کاں۔ جی سر۔ ٹھیک ہے۔ تو آئی واسطہ ہم ترا کار کنگ کپی، یعنی کہ نظم پوری یا واب تہا بے۔ ہاں، لہتے شاعرانی بارہ ءَ چی چیز ہستے کہ تئی کالریج قبلہ خان ءَ کہ وتی لچہ نبشتہ کنگ بیتا، اوشی کہ مئے کیفیت تہا بیتگ۔ جی سر۔ بلے کیفیت تو کنا، آئی تو نہ، افین کہ استے وارتا نا۔ جی سر۔ آئی یک مزنیں ٹائمے کہ وہدے کہ الف لیلہ وانگ شوق بیتا، آئی پتارا منع کتا کہ طبیعتاً پادری بیتا۔ جی سر۔ ایک ڈلنا نشتا تو ایشرا سردی ءَ جتا، ایشی کونا درد کتا، ڈاکٹر مشورہ داتا۔ تو کسے اپیان بور۔ جی سر۔ اپیان ورگ ءَ کہ یک مردم تہا کسے بھی چنائی یا کیفیت تہا کسے بھی، بلے دروازگ کسے کسے ٹکی و نظم ءِ ہما سلسلہ پروشی۔ جی سر۔ ہلاس بیتے۔ تو کسی کوام نہ، تو منی کرا ہم برے برے انچو کسے بیتے کہ منا سما بھی کہ ایک چیزی ہستے۔ ہستے۔ اندرا چے۔ جی سر۔ کہ تو آئرا نظم رنگا یا کہ غزل صورت ءَ یا آزمانک صورت ءَ۔ جی سر۔ تو آئرا بیان بکنے۔ باقی نبشتانک اور نگد ای وتی پروگرام ءِ کار ہے کہ تو اے مردم ترا را وانگی، اے مردم چارگی کہ آخر ایشی کار کنگ ءِ راہبند چی بیتا، ایشی چی کستے نبشتہ کتا۔ تخلیق ءِ معاملہ گستا با۔ جی سر۔ تخلیق اتفاقاً برے برے کسے واقعی باز چیز کسے کہتے، بلے دیما روگ ءِ واسطہ ترا را ما باز بار کار کسے کناں، ما کدی اے سما نہ کناں کہ تو نشتگے کسے اناگہ درا کاینت۔ جی سر۔ تو انی اس طرح گپ کسے بیتا، بلکہ موشم باید مردم بوشی من نظم نوشتہ کناں۔ او آ نیت بکا۔ کاغذ دیما بکا، قلم مارا ایر بکا، وتی واسطہ طبیعت جوڑ بکا، نوشتہ بکا۔ نظم لکھا۔ مطلب، تو ایک مردم گوشی کہ یار، یہ چو چون بی؟ موشم چو چون نا۔ ما چچو مردم بارہ کسے زانے کہ ایشرا نظم چو لکھتا۔ اسے چارلس بودلر ءِ عادت بیتا کہ کسی لچہ کسی ونتگی درائیں لبز کسی شریں کشتگ پیتی بیتے تو مان کتی۔ وہدے کہ نبشتہ کتی لبز آرتگ انت۔ ملارمے پرچہ کسی گوشتہ کہ خیال نہ لبز۔ تئی کرا یک شاعری کرا نبشتہ کاری کرا مستریں مڈی ایشیں کہ آئی کرا ویکیبلری چنچو کہ لبز چنچو کہ لبز مزن بی اترا کہ تو سفر باز کنے۔ جی سر۔ باز موسماں گوزے۔ یا جوش ملے آبادی پیمیں مردم را ڈکشنری کسے ونتا؟ ڈکشنری بھی وانا مردم۔ جی سر۔ پرچہ کہ یک نوکیں لبزے تر، لبزے کہ تازہ است، با مضمون برابر است۔ نا؟ جی سر۔ تئی کرے کہ لبز دی کہ اسے کہ نوکیں چیزیں بری بری یہ ہم ترا ضرورت کپی کہ ایک خیال ہے، ایک چیز ذرا تو بیان کسے کنگے، تو تئی کرا یہ لبز کسے ترا دست دے گا؟ نہیں۔ تو باز برے ڈکشنری کسے پٹے یا جست کسے کنے کہ بھئی ای جذبہ ہے چیزے واسطہ۔ تو منی کرا نبشتہ کنگ باقاعدہ اے نہیں کہ دست بندگ، بلکہ نیت کنگ و نبشتہ کنگ ءِ۔ ہاں، یک جوزہ یے بیگ ضروری ہے۔ جی سر۔ جوزہ بیگ ءِ مطلب معنی ہے کہ یہ کہ آمد آورد ہیں، یہ دو اچ ہیں، یہ دو کیفیت ہیں۔ جی سر۔ تو آمد ایشی کہ تو ایک طبیعت ہے، تو درد کے کسے تو شعر وانگا ہے۔ جی سر۔ شعر وانگا تو سما کن کہ ہمیں شعر پدا دگے کسے ایک شعر گون کے طرح نبشتہ کنگی ہے۔ جی سر۔ ای انچیں کار۔ باقی کسے کسے چون کسے کا، ہر کسی وتی کسے، ما کس نہ زانے۔ دنیا تو کسے زانت کت کن کہ شیکسپیئر ءِ ڈرامہ چون نوشتہ کت۔ غالب بارے بھی نہ زانے ما۔ کہ غالب بارے شعر چون کسے نوشتہ کت، ما سید ہاشمی، عطا شاد ءَ۔ پرچہ کہ عطا شاد ءَ را یہ کہ یک گشتی ءَ کسے بگوشتے نا تو عطا شاد ءِ ہمیں شعر کہ زمانہ ءَ چاپ ہیں، پدا رندا کہ بلوچی ءَ چاپ کسے کت کہ دوئیں بٹ کت کنت۔ بدلی آورتگی۔ یا پیز ءِ کسے اصل مسودہ ءِ کسے آئی بارہ کسے گوشاں کہ آئی باز چیز مردم غالب ءَ وتی باز چیز رد کتگاں۔ جی سر۔ وہدے کہ در نگئے باچ کسے کہتے گڑا ایشی معنی کہ وتی اے آخری شکل ءَ اتکانی آئی را سرینگ ءِ ضرورت کسے نہ۔ جی سر۔ آرٹ تخلیق کار کنگ ءِ۔ ہاں، تئی کرا ہمے وڑیں طبیعتے بہ بی۔ جی سر۔ طبیعت مطلب معنی ایش کہ تو وانگ زانگ ءِ تہا، وانگ زانگ ءِ تو کشے کہ تو بندرا تئی کرا پیداک بیگ ءِ گوما یک بودشتے بی کہ تو مثلاً زیمر ءِ نیمگا رندا رئے استادانی کرا ہیل کنے، ردم کسے چی، راگ راگنی چی۔ جی سر۔ بلے آواز وش بہ بی نا۔ جی سر۔ یعنی یک طبیعتے کسے بہ بی۔ طبیعت مطلب معنی ایش کہ آواز وش بیگ، باقی رندا اے دے کار آئی را نام دے۔ سر، واجہ داد صاحب ءِ ہمک نگدی علم ہستیں، چوشکہ واجہ جند ءَ وت بازیں تخلیقکارانی سرا گپ جتا۔ نوں من لوٹاں کہ واجہ تخلیق علم ءَ واجہ جند ءِ ساچشت ءِ سرا کجام رنگ ءَ یا چون وتی اثر دور داتگ؟ یا کہ واجہ جند ءَ چون سما کتا کہ منا منی نگدی علم منا اے رنگ ءَ فلان جاگہ کار دیگ ءَ کہ فلان جاگہ اثر دور دیگ ءَ منی؟ نہ، نگد بلائیں علمے، آ ترا بالکل باز سنچ دا۔ جی سر۔ مثلاً زکی کسے ما افسانہ یا آزمانک کسے نبشتہ کسے کتا۔ جی سر۔ و مرچی کسے اگاں ما فکشن نگد بارہ نوکی چیز کسے ونتا۔ جی سر۔ تو من تو کہ اے تبدیلی اتکا کہ ما آزمانک تہا کسے انشائیہ نبشتہ کسے مخنا۔ جی سر۔ یا ما آزمانک تہا ایوکا لبزانی کسے پل و شوشنگاں کسے میاراں۔ جی سر۔ بلکہ نثر وتی ردانک وتی رہبند باں و شعر وتی رہبند باں۔ جی سر۔ اے سنچ تو ہمیں نگد وانگا چہ اتکا۔ جی سر۔ فکشن ءِ نگد ءَ را سوج داتہ یا شاعری ءِ نگد ءَ را کسے منا اے سوج داتہ کہ گپ کسے دگہ چیزے و شعر کسے جی سر۔ دگہ چیزے۔ یعنی استعارہ لازم گوشگی و کسی گوشگی نہ۔ جی سر۔ ٹھیک ہے؟ اور امیج سازی کسے کنگی، ہاں، ہم کہ پیسر زرتگی امیج سازی کسے مبنتے۔ جی سر۔ ٹھیک ہے؟ تشبیہ گوشگی گڑا اے زانگ لوٹی کہ تشبیہ بندر گوشاں چی یارا۔ جی سر۔ اے درائیں سنچ پمشکا ما گوشاں کہ یار ایک نوشتہ کارے، قلم کارے، آ نگد وانی یک ٹائمے مردم ءَ مئے کرا باریں چی ءَ اے گپ ءَ را کسے چو شنگ و تالان کتگ کہ یک مردمے نگد کسے وانی یا شاعری ادب ءَ را سنٹ بی، باز دروگیں گپاں۔ شما چوش سر؟ بالکل۔ جی سر۔ اے ترا را کہ وہدے کہ تو تئی کتابے مرتب کنے، تو وہدے کہ اے گچین دیما کسے کارے تو چچو باز چیز کشے۔ جی سر۔ اگر ترا را یک مردمے کہ مزام وتی کسے شریں چیزاں کشگا، درائیں خرابیں نہ چاپ کنگا یا۔ جی سر۔ تو رینا پدا ہما سوال پیدا بی کہ آئی کرا نگدی سنچ بیتے نا۔ جی سر۔ تو آئی را وتی کم سے کم شریں چیز وا نہ کشتے تا، رد نہ کتے تا۔ جی سر۔ یا شریں آزمانک وتی رد نہ کتے تا، خراب آرتے تا۔ نا، شاعر، ادیب، نبشتہ کار وت بندرا یک رنگی یک شرگدارے۔ جی سر۔ آ بالکل یہ نہیں کہ آ کار کنگے چون نزاں، معلوم نہیں، یہ غزل ایک واچے اتکا۔ یا رباعی کسے نبشتہ کنگے نزاں، یا آزاد نظم نبشتہ کنگے آ نزاں، کسے فرانس آتکا کدی کسے بنگیج بیتے نظم نہیں، ای وزن کہ آزاد نظم گوشاں چون؟ جی سر۔ یا بلوچی آزاد نظم کسے چون گوشاں؟ ای نہیں، یک چیزے و بھی آئی کرا۔ جی سر۔ پمشکہ نگدی لیکہ، پکر، وانگ کستے مردم را ساچستی حسابا باز توانا کا۔ جی سر۔ ای گپ پر ما رد کستے کناں کہ مردم گوشن کہ پمشکہ بدبختی مئے کرا شاعرانہ کسے ناول وانگ بھی یلا داتا۔ حتیٰ کہ آئیے تخیل آ را، امیجینیشن کہ سرینگ یا یہ شہارا کسے گیش کنگ کار بھی کستے فکشن، جی سر۔ ادب وانگ۔ بالکل۔ نی تو آوتی شاعر تو پمشکہ مئے کرا ہما شاعراں کہ وانگ کہ یلا دات، تو ہا وانچو ہراب بیتاں کہ ہراب بیتاں تو نی کشت کت نہ کنے کہ ای شریں شعر کستے چچو با۔ جی سر۔ یا ای گورا۔ سر، اے پوری دنیا ہا نگدکارے مطلب کارے کہ آ ڈسکورسانی سرا گپ جاں یا کہ ساچشتکاریں گیشینی۔ باز بر انچو سما بی کہ نگدکار وتی کارے توکا یا وت مان گیشی یا و ہمے کارے جند کستیں، دومی سیمی مردمے اینقدر سمجھا نیتے و ہمے کارا نوں پہ گیشینگے واسطہ دگہ یک رویہ دیما آرگ کپی، دگہ یک نگدی دبستان دیما آرگ کپی۔ نوں گڑا ما اے بہ سمجھاں کہ نگدکار ہم چوشیں سرٹینے یا کہ تچکیں عمل، نگد جند ہم چوشیں سرٹینے تچکیں عملے نہ کہ آ ہم وقتے گوں بدل بوت کن، ہما وڑ کہ نگدکار چیز چارتگاں، اے چیز پرشت کنن گوں۔ بالکل۔ مطلب نگدکار مدام آئی تجربہ، علم، زانت روچ گیش بیان ہے نا۔ جی سر۔ مطلب تخلیق کار باز برے کہ ایک چیزی نبشتہ کسے کن نا، مرچیگیں دورا ما تو نزانے کہ آئی رے، مطلب عطا شاد باز برے گپت، شیرگا شیر کتا، بینگا نوکاپ کتا، ما نزاناں ما شعر را۔ جی سر۔ کواں وہدا گوشتہ، کواں تجربہ ایں، ایشی معنی کسے چی ایں؟ ما بازیں شعراں مرچی کسے ہر روچ کسے وہدے کہ وانیں نوکیں نوکیں معنی کاریں، اے آئی کرا کسے نہ بیتگا۔ انچو کہ شرگدار، باز برا یک چیزے سرا نبشتہ کسے کاں، پدا یک وہدے پشتا رو، پدا یہ علم و زانت توکا گیشی بیتے۔ آ تو چاری یعنی ادا ما تو باز اودا نہ رستگاں۔ جی سر۔ اے بازیں چیز ما یلا داتگاں، شام کہ استے بازیں پچا ما گپت کت، کسے نہ کتگاں۔ تو بچار نہ مدام اگاں اے مردم تو نبشتانک کہ وہدے کہ وانے تو سما کسے کنے کہ اے باز بر مئے کرا مردم فلیپ کسے لکھاں، کسانے وتی حیالے کتابی پشتا لکھتی تو زانے اے دوئیں گپ آئی واسطہ ہم جنجالی تگاں۔ جی سر۔ آئی را آرتا کسے باقاعدہ یک انچیں رنگ و روگنی زبانی توکا کہ پلانی ءِ شاعری کسے قبرستان ءِ وپتگیں چراگانی باہوٹی ءِ میار ءَ دیم ءَ شتگیں۔ تو چہ تچک ءَ بگوش، ایشی ءِ شاعری گوست ءِ درشان ءَ۔ ہاں؟ چہ تنقید یک برے ایشی کہ برے زبان ءَ صاف بکن۔ جی سر۔ یک وہدے بیت ما کہ نبشتہ کت ترا سما کسے بیت کہ بلوچی ءَ بازیں گالبند نیست۔ وہدے کہ بازیں گالبند نیست، نوکیں مردمانی دیم، مطلب، باز کم مردم مرچی ساچشت ءَ زان، بلے باز مردم نہ زانتے۔ وہدے کہ ساچشت ءَ نہ زان، تو کہ نبشتہ کنگ ءَ، ایسرا گپ جنگ ءَ، آتی نگد ءَ بھی ونت کت کسے نہ کن۔ جی سر۔ نو تو پمشکا نگدکار بھی باز برا یک ٹائمے ہمیچو علم و زانت گیشتر بھی آ وتی زبان دا صاف کت ہم کا۔ جی سر۔ آ شوق کت کا، اوشی تچکا ما دو گپ ایشی بارہ ءَ کسے بگوشاں۔ تو آرٹ و یک انچیں چیزے کہ بالکل مطلب کہ نگد آرٹ دمبا کپتا۔ نی مختلفیں شرگدار کسے باں، بازیں انچیں شرگدار باں کہ آئی کساس کچ علم چچک ہے۔ جی سر۔ اے نہیں کہ ساچشت مانا نہ بی، ساچشت مانا بی، آئی توکا تو نوکیں نوکیں، مطلب ساچشت و زبان ہے کہ اگر جاک درے دے تو گپا کسے کنے، تو ما گلسری و اتمی کدی مانا سر بیت کت نہ کنے۔ کسے نہ کنا۔ جی سر۔ بلے یک وشی، یک لیبے، ہمیں لیب توکا ہے کہ کدی آسر بئیگا نہ۔ ہاں؟ کہ ہما عمر بات و قدا زدیم نرپت رنجے خمار ما، چی قیامت نمی رسی ز کنار ما، بہ کنار ما۔ جی سر۔ ای تو ہمیں لذت ہے نا نرسگ کہ انچو نزدیک بیگ، انچو دیم پہ دیم بیگ، و بلے ای خمار رنج کسی تنینگا کسی آسر بوگا کسے نہ۔ تو ہمیں رنگا ساچشتکار وتی باز پاناتاں نزان کئی تجربت کوام چیزے بیتا۔ شرگدار باز برا باز پاناتا گپت کن، باز پاناتا گپت نہ کن۔ و شرگدار باز وہدی ءَ کسے کئے وتی زانت و علم حساب ءَ وتی زبان ءَ و مختلف تھیوری و چیزانی وانگ ءَ چہ پد یک نوکیں یک رہبندے، یک وتی یک رہبندے جوڑ کن۔ جی سر۔ بس شرگداری زبان ءَ را کدی آئی واسطہ انچو گران کہ استے مہ بی۔ گڑا شرگداری چونائی مردم ءَ را دیمے گا زانت دئیگ ءِ کارے۔ جی سر۔ اے زبان تچک بہ بی۔ آ تو مگوش کہ یاتانی گوپتگیں موسمانی چراگانی اندیمی ءَ قاسم فراز ءِ شاعری یک چراگے انچیں کہ ہوداں درچکاں، درچک نیستاں، چراگ استاں، چراگ نیستاں۔ تو شے اے شریں شاعری یے کہ کجام کسے جاگہ کہ اود چراگ استاں، چراگ نیستاں، و درچک استاں، و درچک کسے نیستاں۔ بزاں تو پوریں یک ربیتے اے ڈولیں کسے گندے۔ ترا پورا کسے کتاب ءَ مردمانی چست کن، پشت تاک دیم ءَ، برز تاک دیم ءَ مردم دو دو سے سے جملہ کسے لکھتا۔ اے یک حدی ءَ تک وتا ریپینگ اور کسے مردمان ریپینگ۔ بلے ما چونکہ کسے اکثر بیشتر لذت ءِ تہا ایں نا، تنیگا لذت تہا ایں یاترا کہ ما وتی نیما فکر کنگ کسے یلا داتا۔ جی سر۔ ما وت چیزے اندرا روگ و آئی چارگ یلا داتا۔ پمشکا اے زمانگ ءَ کسے اوں گوشتانک بداں مارا اثرمند کن۔ بلے ما کدی نہ زانیں کہ اے مردم مارا ریپینگ ءَ۔ جی سر۔ سر نوں سوال، مئے گڈی سوال اوں دیوان ءَ ما کوشش کنیں کہ کسانیں شپٹی بدییں۔ آ اے رنگ ءَ کہ انچو گوشگ بی کہ سیاست ہر چیز ءِ توکا ما، ہر چیز ءِ توکا سیاست کجام نہ کجام رنگے ءَ موجود ہے۔ نوں ما زانگ لوٹیں کہ لٹریچر ءِ توکا سیاست چینکا موجود ہے۔ یعنی آ کجام چیزیں کہ آیا ما لٹریری پولیٹکس یا کہ پولیٹیکل لٹریچر گوشیں؟ ادب سجو عمر ءَ کسے سیاست کسے کنگ ءَ۔ ادب ءِ سیاست، اگر تو سیاست ءَ ایز اے ای معنی ءَ زیرے کہ مئے زندگی ءِ آسر ایں، جی سر۔ چچو کسے آئی توکا آئے گئے یا جاورحالاں۔ جی سر۔ ہاں، بالکل گون۔ تو اے دنیا ءِ کہ انی مرچیگیں جاوریں، ماہ رنگ ءِ بلوچ جیڑیں زیکا چہ کسے، تو زیکا چہ نا ہمے رنگا ہے نا۔ جی سر۔ تاکہ وت ما وتی جنگا چہ تو چٹتگے و اتکگے کسی دیم دگہ نیمگے تو ترینتا۔ جی سر۔ تو شاعر، ادیب، نبشتہ کار درا کسے اثرمند آں۔ جی سر۔ بلے باز برا ایشی کہ ما اچو آسان پسند بیتگیں کہ ما تچکا تچک کسے گوشیں کہ تو ای پوٹو انچو بکش کہ ای پوٹو توکا تو گندگ مہ بے۔ ہما مردم گندگ بہ بی۔ نی منی کرا یک مرچگیں جاوریں، ما ہیال کناں کہ اے ماہرنگ کہ استیں چون یک افسانہ یے، یک ناولی صورت ءَ کئے نا۔ جی سر۔ تو منی کرا انچو سرپدی بھی نیستیں کہ اودا مردم چون ننداں، چون پاد کایاں، کجا وراں، کجا نہ وراں۔ جی سر۔ تو ادب ءِ توکا تو وہدے کہ امیجینیشن ءَ، تخیل ءَ، خیال ءَ کسے کشے، ادب جوڑ نہ بی۔ جی سر۔ ادب ءِ پوئٹکس ہمیش ایں۔ ادب ءِ فکشن ءِ پوئٹکس بی یا کہ شاعری ءِ پوئٹکس بی، آ قدیم ءَ چہ وقت ءَ آئی کرا ہستیں کہ تو راست ءَ را چون دروگ کت کنے۔ یا راست ءَ را تو ادا دروگ ءِ مطلب آ نہ ایں، ادا مبالغہ پر تو چون کت کنی ئے۔ تو چون گیش کت کنے، مردم اے چاراں کہ تو وتی دوستدار ءِ توسیپ ءَ را تنیگہ چونیں کسے استعارہ اے چیز آورتا۔ جی سر۔ نہ، یا فکشن وغیرہ تو چار بچے انسان ءِ یک سربری جیڑہ نہ، نان ورگ ءِ جیڑہ نہ۔ انسان ءِ باز تہ ءِ جیڑہ آں۔ تو نی خیال بکن، یک شہیدی ءِ مرچی جنینے۔ تو کسے چی گوشے کہ اے باندا جنینانی یک جنزی ءِ توکا کستے رو تو سرکار ءَ کستے تاوان دئیگ ءِ جنزے بندات کن، تو چے نہ۔ آ بلکہ بگندے من ادا خیال کہتے کہ آ گوشے کہ آ روچ میں اتکے نہ، میں مرد کائے گو سیر بکتے۔ بگندے آئی کرے اے کائے۔ جی سر۔ او بگندے آ یک اچھی دنیا یہ توکا کسے روتے کہ مذہب و نیکراہ توکا وتارا ہمودا جی سر۔ گار کستے بکن۔ بالکل۔ پرچہ ما پرچہ انسان ءِ کسے نفسیات آرا کسے انسان ءِ توکا، پرچہ من من نیا۔ تو تو نہ۔ ما ہر کس آرا کسے یک بلاہیں میراثے چہ پژدرا گونے۔ نیکی بدی رنگا، مہر ءِ کنت ءِ رنگا، جی سر۔ و بلاہیں ہسٹری ہمارا گونے۔ اے رائٹر کہ وہدے کہ نندی ایشی پشتا یک بلاہیں کسے آرکیٹائپل موجود ہیں۔ ادا واجہ ہدر کسے باز مختلف رنگا آئی ءَ را گندگا کئے۔ جی سر۔ و باز بدی ءِ نیکی ءِ پکیر جتائیں رنگا آئی ءَ گندگا کسے کاینت، تی قصہ ءِ فکشن ءِ شاعری توکا تک ہستے۔ نی سیاست ءِ مطلب اے نہیں کہ ہما ادارکی یک چیزے کسے بوگے۔ سیاست ءَ تو اے پشدرا بچار کہ انسان یا بلوچ یا بلوچ ءِ زندگی اندر یا توکا آئی ءَ را چون اثرمند کنگے۔ وہدے کہ توکا آئی ءَ را اثرمند کنگ ءَ، گڑا آئی ءِ درشان، مطلب تو مرچیگیں جیڑہ ءَ را چون زیرے؟ جی سر۔ من بلکہ اے جیڑہ ءَ زیراں، من مانا بگندے کسے خراب کن، منا مینٹل کسے بکن، تو فرائیڈ نوشتہ کہ یک مردمی ءِ تجربہ ءِ دنیا کہ وہدے کہ مزن بی تو آئی ءِ شاعری توکا استعارہ سک باز بی۔ جی سر۔ اگر تئی تجربہ ءِ دنیا کسے کسانے گونڈین انت کہ جنگل پہ جنگل ما رلتا، یا جمبراں گونے منی ماہ ءِ لکھا، ٹھیک ہے نا؟ تو ظاہر ہے آئی کہ دنیا ہمیچو بیتا، آئی ءَ را ہمیچو گوشت کت کتا۔ جی سر۔ بلے ما کسے بیماریں مردم یا نادراہیں مردم، ما یک لائٹی ءَ را کسے چاراں، ما بگندے ایشی توکا چی کستے سما کسے بکنے کہ جمیلہ ہمیدا منا توار کسے کنگے۔ جی سر۔ اور یہ مردم کہ وہدے کہ ایک چیزے نوشتہ کن، یہ تئی چاگرد وت بار ہے۔ چاگرد بار توکا گنوکی، نادراہی، بیماری، نفسیاتی، شیزوفرینک تئی ہزاراں مردم اچ دنیا توکا جی سر۔ موجود ہیں۔ جی سر۔ تو ادب حالور انسان آرا کسے آئی کسانی تجربہ را ہمیچو شاہگان کن کہ ماہرنگ کسے یک وہدی مردم نبی، ہر قرن مردم بی۔ تو چہ چچو آرٹ ادب تئی کرا کتاب در کایاں سالے نا بلوچی ادب ءَ را۔ جی سر۔ 15 روچ، 20 روچ ءَ چہ پد کسے میرا۔ بلے چکگ ءَ ہمینچو ادب لٹریچر است کہ دنیا ءِ قرن گوزگ ءَ چہ پد ما مرچی بوتیکا ءَ ٹرانسلیٹ کناں۔ ما مرچی ہوں شیکسپیئر ءَ ترجمہ کسے کناں۔ ٹھیک ہے؟ ما مرچی کسے تئی ٹی ایس ایلیٹ ءَ را کسے جہد کسے کناں، بلوچی ءَ را کسے بکناں، یا مرچی ما بالاچ ءَ را کسے ہم واناں۔ مرچی ہم شے مرید مارا ہما رنگا کسے ٹیسٹ۔ نہ۔ ایشی نشانی ایشی کہ مزنیں شاعری ہے۔ جی سر۔ آ کہ وتی وہد وقت زمانگ ءِ حسابا کسے کٹے تاثر بیت، ای وانوک بھی کس پش نہ کپتا۔ تو مطلب مانا ہلاس بیت، تو چچو پروگرام آئی سرا بکن۔ جی سر۔ تو کسے بوچے من سیمینار کنا، کتاب دیمدرائی کسے کنا، بلے دیمدرائی چہ ساری کتاب مرتا۔ نی تو مئے پوریں زندگی توکا ایوکیں سیاست کستیں یا کہ مئے کستیں جنگ ہے، مئے کستیں بلوچ زندمان ہے۔ جی سر۔ ای شاعر و ادیب تو بچار شاعری توکا درائنگا گندگا کسے کہتے۔ بلے فنی حوالہ ہے، ازمی حوالہ ہے کسے بیان کنگ بیتگا، چوشیں مردم نہیں کہ آ برز آسمانا نشتا۔ جی سر۔ شاعر کسے، اوگا آسمانا نشتا ہم انسان توکا کدی ای ہستا نا۔ نی ایک مردمی گوشے، یار منی بلوک کسے نادراہ بیتا۔ ما اشتگاں اے طبیب و آ طبیب۔ منا گوشتاں، منا یار، ما چی جادو ءِ علم ءِ کسے چیزے بزانتیں، ما وتی بلک ءَ کسے چو آسمان ءَ منصور ءِ پیما یک سروپے لوٹائینتگ ءَ، آئی ءَ داتگ ءَ، تو اے ہم کایاں کو تئی کرا۔ جی سر۔ ٹھیک ہے؟ تو سیاست ءِ مزنیں معنی ءِ حساب ءِ مطابق تئی زندگی ایں۔ جی سر۔ تئی راجی دودمان ایں۔ ہاں، ایشی سرا شاعر مزاحمت بھی کاں۔ جی سر۔ مزاحمت اے نہ کہ کسے یک سیاسی یک وہد یا یک مارشل لا ٹائم ءِ سرا تو شعر گوشے۔ مزاحمت اے کہ بعض قدر ویلیوز انچیں ہستاں کہ ترا مرچی دوست نہ با۔ جی سر۔ نی ما گوشاں بھئی یک جنوزامی رے باید سمبھینگ ءِ حق نا۔ جی سر۔ یا شپ گوشے سیاہ و گمیگاں مرچاں، وفا گوشے چوکہ کاڑانی سریگاں مرچاں۔ نی وہ لازم نہیں تاکہ سیر نہ کسے آئیں گدانی تہا بی بی۔ زی شاعر تو ای رنگ کسے ہم مزاحمت کسے کنا، وتی قدر ویلیوز تی زندگی استا، آئی باز چیز دوست نہ بے۔ جی سر۔ پچے شاعر، ادب، ادیب، تئی واسطہ قدر ویلیوز جوڑ کنگا ایں۔ سیاست نہ کن، سیاست ما ہمے کہ مردم ووٹ موٹ گر ما ایشی ءَ گوشگا ایں۔ جی سر۔ آ وت تئی واسطہ قدر جوڑ کن، مرچی کہ بالاچ کسے مہ بیتیں تئی کرا بیرگیری ءِ جنگ ءِ قدر نہ بیتگا۔ شاہ مرید اگہ شاعر کسے مہ اوشتے تئی کرا مشک ءِ مہر ءِ قدر ویلیوز دیما نیت کیتا۔ اگہ پورے کسے تو یونانی لٹریچر توکا کہ آئی ابتدائی کہ میتھالوجی کسے ٹہینتا ہومر ءَ، جی سر۔ اگہ تو آئی اوڈیسی و ایلیڈ ءَ بکش ئے، یونان ءَ پش کپی چی؟ ہمیچو آئی کرا قدر زندگی گوازینگ ءِ راہبند اتکاں، درا ہمیشی چہ کسے اتکگا۔ جی سر۔ تئی یک حدے تک تاریخ ایں ہمے، او آرٹ مرچی بھی تئی واسطہ کسے ہمے کارا کسے کنگ ءَ۔ آ تئی زندگی ءَ را مارنگ کسے بی، کسے کسے بیتے، آئی را بالکل بیان کنگ ءَ۔ جی سر۔ آ شریں، آ فکشن ءِ حساب ءَ تو کسے گوشے کہ چونکہ مئے کرا اے حساب ءَ نیایگ ءَ، بلے شاعری ءَ نظم ءِ صورت ءَ۔ جی سر۔ انسان ءِ اے درآمدی، انسان ءِ اے بیگانگی، انسان ءِ اے ترس، اے دراہیں جاورانی بخشاتگیں نا کہ مرچی یک مردمے تئی ساہگ ءَ چہ ترسگا ایں۔ ٹھیک ہے؟ مردم سما نہ کن کہ بھئی سہب ءَ ما است باں یا نہ باں۔ تو ہمے است بیگ ءَ چی آئی زندگی زیرے؟ شاعر باز بر گوشی کہ شاعری منی ذاتی درشان ہے، بلے آئی ذاتی درشان ءِ پژدر ءَ وت پشتا چہ یک میراث، یک مڈی راجی است ہے۔ جی سر۔ او آئی ءَ را پدا آ یونیورسل کسے کنگ ءَ، کائناتی کسے کنگ ءَ کہ آ ترس ءَ را کہ منا بخشاتہ، یعنی بغیر اثرمند بیگ ءَ تو نبشتہ چون کنے؟ و نبشتہ ترا کسے یگو عشق و رومان، آ عشق و رومانس ہوں بی۔ جی سر۔ یعنی جنگ ہوں بی، رومانس بی، زکی ہوں بلوچانا کسے جنگ ہوں کتا۔ جی سر۔ اور رومانس ہوں کتا۔ و جنگ بھی یک حدے تک رومانس ہے۔ نو سر، ہمیں کہ مطلب ہما کہ کجام نہ کجام رنگے سیاسی میل ءَ گوں سیادی داراں۔ مطلب اے گلہ کہ ماڈرنسٹ آں، یا کہ ادب منوگر مرد، نقاداں، آ گوشاں کہ تخلیق سوریلسٹک بوت کاں، دیمروی دوست بوت کاں، یا کہ وجودی یا کہ زندگی کجام ہم بحرانی وتی موضوع مسئلہ کت کاں، بلے ادیب پولیٹیکل بوت نہ کاں۔ پولیٹیکل کہ بی گڑا کوکار بی۔ نہ، پولیٹیکل مطلب معنی زیرے کہ ما پارٹی لائن ءَ کسے فالو بکناں۔ جی ہاں۔ ما وتی پارٹی ءِ نظریہ ءَ بوشیں، چون ادب ءَ نقصان دا۔ جی ہاں۔ مثلاً انی تئی کرا راجی حوالہ ای وانچی چیزے کہ درائیں مردمانا گونیں گو۔ جی ہاں۔ بلے منا تو کسے گوشے کہ ما نیشنل پارٹی، بی این پی، فلانی فلانی یا جماعت اسلامی، جی ہاں۔ او آئی کسے کار راہبند یا مینیفیسٹو کسے فالو بکنا، آئی بنیاد ادب کسے نبشتہ بکنا۔ جی ہاں۔ تو من ایوکا نہ وتی سرا بلکہ ما ادب گو ما کسے ظلم کسے کنگ ءِ بنیاد ءِ مطابق ادب نبشتہ کنگ جی۔ کسے نہ بیتے۔ جی۔ ٹھیک ہے؟ اور ادیب، شاعر، نبشتہ کار سیاست کن۔ جی۔ بالکل پارٹیاں بھی گون بیتے۔ جنگاں گون بھی۔ بلے ادب نبشتہ کنگ ءِ واسطہ کسے ہاں باید کسے ادیب بھی بی۔ جی۔ شاعر نبشتہ کنگ ءِ واسطہ شاعری بہ بی، ای بزاں کہ شاعری ءِ پوئٹکس یا غزل جوڑ کنگ ءِ پوئٹکس چی ایں؟ چی؟ اگر نہ، باید نبشتہ مکن، پرچہ چنائی بے سوب بی۔ جی۔ آ بزاں کم سے کم فکشن ءِ پوئٹکس چی ایں؟ باقی آ ہرچی کت کت کن۔ جی۔ جدید ادب ترا را بالکل کسے منع نہ کن، اے مردم کہ اے گپا کن، ایشانی ناسرپدی ایں۔ جی۔ اے کہ ادب برائے ادب کسے ناما کسے گنا کہ اے زندگی منوک نہ ایں، نہ، اے ادب منوک آں۔ اے گوشن تو یک نظمے کسے نبشتہ کتا، ما آئی را اول سرا چاریں کہ اے لچہ اے، لچہ اے نہ ایں۔ اے فکشن تو نبشتہ کتا، فکشن اے یا فکشن نہ ایں۔ جی۔ ہما فکشن اے کہ پوئٹکس ایں، آئیدا ظاہر ایں انا۔ یا نظم پوئٹکس ایں، آئیدا ظاہر ایں انا۔ استعارہ جوڑ بیتا انا۔ جی۔ او آ ایشیا بھی انکار نہ کن، ایشی بنگپ چی اے؟ آ گوشے تو بنگپ ہر چیز زرت کت کنے بزیر۔ جدید ادب ءِ مزنیں خوبی ایش کہ آ چو ترقی پسندانی پیما ترا وتی غلام نہ کن۔ آ انسان ءَ را اہمیت دا، گوشی تو آزاد ئے، ہر بنگپ ءِ سرا نبشتہ کت کنے، بکن، ترقی پسند ترا باز بنگپ پسند نہیں، اگر بدے تو من اعلان کو نہیں رہا ہے نہ کشتگا۔ جی ہاں۔ ہاں، منٹوز ءُ عصمت چغتائی ءَ ایشانی سرا اعتراض کسے بیتا۔ جی سر۔ ٹھیک ہے؟ بلوچانی کرا اے نوبت نہ اتکگا نا، بیچارہ کسے بوشی، بلے بازا گوشتا اے کسے مئے مردمے۔ اے مئے پکر ءِ مردمے نا۔ ما تو پکر ءِ بنیاد ءِ مطابق مردم دوست نہ کناں، ما کسے آرٹ ءِ حساب ءَ مردماں کسے دوست کناں۔ جی سر۔ منی واسطہ مردم کئے، کئے نہ، ایشی ءَ اہمیت نہیں، بلکہ منی نزدیکی سنگتی کسے بھی دوست مردمے، بلے من اے شاعری کہ من شاعری پوئٹکس ءِ حساب ءَ نہ، من دوست بھی تو کت کستے نہ کاں۔ ہاں، سیاستدان، شاعر، پارٹیاں بھی شت کت کاں، جلسہ بھی کسے کت کت کاں، گون بھی تو کت کاں، بلے نوشتہ کنگ ءِ وہدا باقاعدہ آ وت چیزاں چون چارگ ءَ، جی۔ چون گندگ ءَ، سما کنگ ءَ۔ اے اناں کہ آئی ءَ را مجید سالم ءَ را کسے گوشتہ کہ تو چیز ءَ را چو بچار، جی۔ بیان کستے بکن۔ جی۔ اے ادارکی نیاد ءَ گوں واجہ اے آر داد صاحب ءَ کہ مئے دیوان بوتگ ءُ بازیں گپ ءُ تران بوتاں۔ پدا کہ ما دگہ نوکیں موسمے ءَ دچار کپیں، دگہ نوکیں باوستانی سرا پدا گپ بی۔ ہاں، اے ہاترا کہ گپ بندات کسے بیتیں آسر نہ بی۔ جی ہاں۔ او جست دیما روان کن، او آ ہم آسر نہ بیتیں۔ جی ہاں۔ او آسر مہ بی، پرچہ کہ لیب یک انچیں لیبے بہ بی، انچو کہ زندگی ءِ ہر پہنات ءَ مردم بازیں موسمانی تہا، بازیں زانتانی تہا گوزان کن کہ زیکی ما چیزاں باز ارزان کسے چارتا، تو نی نوکیں کہ زانت و زانش کہ دیما اتکگاں، آ چیزے چارگ ءِ بارہ نوکیں سنچ، یعنی چونکہ تئی زانت، تجربت ہم چیزاں نوکیں رنگی ءَ چارت کت کن۔ بلے چونکہ ما یک انچیں چاگردے نشتگیں، آ ردوم ءِ منوگر نہ ایں۔ آ گوشی 40 سال ساری کہ تو یک مردمے بارہ چشیں گپ جتا، گڑا مرچی تو پرچہ اے ڈولیں گپ جنگ ءَ ئے؟ جی سر۔ آ اے نزاں کہ یک مردمے وتی تجربہ یا کہ وانگ ءَ گا، اے جاگہ کسے سر کسے بیتا کہ زیکی چیزانا آ رنگ ءَ چارگ ءَ نہ ایں۔ پمشکا اے تئی جست باں، جی او سر۔ منی پسو باں، پدا دگہ موسمے ءَ ما ہوار کپیں۔ الم سر۔ الم۔